او كاين نساء يدوا الكابا للسده تاع النساء وتبدا تقول لها عندي حجاب، عندي مسايس، حرام عليكم. وان تنشد فيه ضاله، تنشد فيه ضاله. واحد يقبض ميكرو، يا ناس او تبحوا لي صباطي، او تبحوا لي. انت البيت ربي رديته السوق انت.